منقول ہے، بنو امیہ دا بادشاہ عبدالملک بن مروان، جب ملک شام وچ طاعون دی وبا پھیلی ہے، تاں موت دے ݙر کولوں گھوڑے تے سوار تھی تے اپݨے شہر کولوں بھڄ نکھتا اور نال اپݨے خاص غلام اور کجھ فوج وی نال چا رلئیوس۔ طاعون دے ݙر کولوں اتنا خائف ہراساں ہا، زمین تے پیر ہی نہ رکھیندا ہا، بلکہ گھوڑے دی کنڈ تے سمدا ہا۔ علاقہ چھوڑ تے سفر اچ، دوران سفر ہک رات اوکوں نندر نہیں آئی۔ تاں اپݨے غلام کوں آکھے، توں میکوں قصہ سݨا، متاں میکوں نندر آوے۔ ہوشیار غلام نے بادشاہ کوں نصیحت کرݨ دا موقع پا تے اے قصہ سݨایا۔ مگر بادشاہ سلامت، ہک لومبڑی ہئی، اپݨی جان دی حفاظت واسطے ہک شیر دی خدمت گزاری کریندی ہئی۔ تاں کوئی درندہ شیر دی ہیبت دی وجہ کولوں لومبڑی طرف ݙیکھ وی نہ سڳدا۔ لومبڑی نہایت بے خوفی دے نال، اطمینان دے نال، شیر دے نال زندگی بسر کریندی ہے۔ اچانک ہک ݙینہہ ہک عقاب لومبڑی کوں جھٹ مار تے لومبڑی کوں چا تے نکل ڳیا۔ شیر نے اوکوں اپݨی کنڈ تے ٻلہائے۔ عقاب دوبارہ جھپٹے۔ لومبڑی کوں شیر دی کنڈ چوں اپݨی چنگل اچ پا تے اݙ ڳیا۔ لومبڑی چیخ چیخ تے شیر کوں فریاد پئی کرے۔ شیر پیا آہدے، اے لومبڑی، میں زمین دے رہݨ والے درندیں کنے تے تیݙی حفاظت کر سڳدا ہاں، لیکن آسمان دی طرفوں حملہ کرݨ والے کنے میں تیکوں نہیں بچا سڳدا۔ اے قصہ سݨ تے عبدالملک بادشاہ کوں بڑی عبرت حاصل تھئی۔ اوندی سمجھ اچ آ ڳئی، میݙی فوج انہیں دشمنیں کنے تے میݙی حفاظت کر سڳدی ہے جو زمین تے رہندن، مگر جے مصیبت، وبا آسمان تے میݙے تے حملہ آور ہووے، اوں کنے میکوں نہ میݙی بادشاہی بچا سڳدی ہے، نہ میݙا خزانہ، نہ میݙا لشکر میݙی حفاظت کر سڳدی ہے۔ اے سوچ تے عبدالملک بادشاہ دے دل کنے طاعون دا خوف جاتا رہے، ختم تھی ڳئے۔ اور رضا الہی تے راضی رہ تے سکون تے اطمینان دے نال اپݨے شاہی محل وچ رہݨ لڳے۔ اکثر مفسرین دے نزدیک ہک واقعہ